سلام كاب እግዚአብሔር አምላኽና ጸጋ ድማ ካብ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ኣብ ዘለኹሞ ናይ እግዚአብሔር ጸጋን ምሕረትን ምሳኻትኩም ክኾን እናተመነኹ እዚ በአገልግሎት ዓንዲ ሓቂ ዝዳሎ ትምህርትናዩ ኣብ ዝሓለፈ ጊዜና ማእከል መንግስቲ ኣምላኽ ዝገበረ ህይወት ዝብል ሳልሳይ ክፋል ርኢና ከም ዝነበርና ሎሚ ድማ ተራባዓይ ክፋል ሒዘልኩም መጽእ ኣለኹም ሕጂውን ምሳይ ክትከታተሉኒ بمحرت أملاخ نعدمكم حسن زبالة صلوات كنتلينا قدوس سمي أملاخ زيابير نمسكنك كل وقت خبرة توسد كباك أملاخ نسخاس لزغون كاتمسكن لومون عدل سلزهاب كان نبكد ميخا نقال كاهن الزارب كنسمعن زيابير كبر نبكا ما أكل منقص خاز قبره هيوت كنبر قديتا همزلنا كم تسوع خانا ردنا زيابير أملاخنا نعود ما بقعد كنا من تدو كنبل كثرة أننا بسقى خالص اللي كل خبرنا عهايخون بخريستوس يسوع يوسم آمين. يا بير أملاح سمسكن يخون أبز حلفة جيزة توم ما أكل من قصة أملاح زجبرو أب هيوتهم باروتنا جزء أبير أملاح كم بعل ياسو بعل كاليب كمود ما ጳውሎስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኤጵፍራስ ከምኡ ሙሴ ሪኢናዮም ከም ዝነበርና ስለዚ ራእዮም ሰፊሕ ዓይንቶም ርሑቕ ብመንፈስ ክሪኡ ዝጀመሩ ዓስቦም ድማ ከዓ ኣዳዕዲዖም ዝፈለጡ ኣዝዮም ኣእምሮኦም ዝተባረኸ ካብቲ ዝጥዕም ኮንፈርት ዝኾነ ዞና ወፂኦም ንምስካም መንከቦም ዘተሓቱ ملحسهم عفومن نام مدرن ناب سماين زي كونم ملحسهم عفومن ناب سماي تراي زبل بزي نايز مدري مايات دمخا زي تلخفو نعو غصتي ودمخا زي دليو كلياتهم كابتي كاب مبلع مالهم كابتي كومفورت زخونه زونا كابتي ماموق زخونه زونا كابتي معرف زخونه زونا كم زوجو دلياتهم كم دانوجوس كم زملتو عندلين كم زبلو نبت حسبي كم مستأمتو مستم ناي حزب أملاح مكرا كتسقبو كم زحاري رينا نيرنا مالتي أملاح مسكن لو مدما أو إنا كن كتسأل مالتي تصفى يقبر بزيه وتنا نرعنا ما أزلنا خنكير قد محجي منقص أملاح زعلمه هوت كنبر زي صنحنا كنملس تملسنا دما خاني فقدنا بتمسو እግዚአብሔር አምላክ እንገብር አርዑት ክርስቶስ ኢየሱስ ክንጸውር ቦድማ خاني እቲ አምላክ ዘዳለወልና ኣብ ኢዱ ሒዝዎ ዝመጽ ዘሎ ዓስቢ ተቀበልቲ ምእንቲ ክንከውን ሎሚ ክሳድና ኣብ ቅድሚ ጎይታ እንተድነና ጽማዕ ንጎ ግን ኣብ ቅድሚ ክሳድና ከም ንቕንዕ ፈሊጥና ነዚ ወት ዝምጥን ዝበቅዕን ሒዝና نمالالس እግዚአብሔር ድማ ከዓ ይዛረበናን ይመልሰናን ከም ዘሎ ኣብ ኣምላኽ ተስፋ ኣለኒ ማለት እግዚአብሔር ተመስገነ ይኹን ሕጂ ድማ ሎሚ ድማ ልክዕ ኣብኡ ኢና ክንቅጽል ንኣምላኽ ክብሪ ይኹኖ እቶም ናይ ኣምላኽ ሰባት ንምሁርና እንታይ ዝኾኑ ንምሁርና ዝፅሓፉልና እውን ስለ ዝኾኑ ካብኣቶም ክንመሃረሉ ዘለና ርኢና ኣለና ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚ فقاد أملاخ كنجبر تأمبر فقاد سب كنجبر هاي تسوعنان قدامنت نأملاخينا كنسمرو زقبأنا سبا يكونن سب كوا خبر تخونه أبتني أملاخ علامة أبتني أملاخ قدامي نأملاخ مبارن أبو تناي سب نجر أكاتي تكم زلوا فليتنا لنا تناي سب جن مستني أملاخ زكاة تنجر أيكونن أموني سلازي نسب كنبر نتني أملاخ نجر كنغوسيو أيقبأناني صباح نقول أملاخ نتوم فقادو زجبرو دأمبر نتوم تأمرات زجبرو بوهبة منفس قدوس غيرنا سريحنا إنا زولو سبات أيكونن زيابير سلمات زهبهم نتوم فقاد أملاخ زجبرو ترايو أملاخ زقدس الله سلازي زيابير مسكن حواريات نبيات نمنقص أملاخ يوم انتاي زجبرو سقلقلو نتوم أب إفساد معرف حدا أتي كاب مسرات علم تحبيئو زنبرة مستير أملاخ
حجي نتوم حواريات النبيات كلهم قدسان كم تجلسلهم كم زبلنا حواريات النبيات أبتا ناي كريستوس محبر قدامت تصوعت خوينهم مالت استم كالوت سلسته وبتات نايتي نتا محبر حويس يزارب زلخو مالتيو زوم سبات زياتهم نتا لوكال تشرش سوهابو ايكونن سمعو حزو نبياتن حوارياتن سي نتا لوكال تشرش زتوهابو ايكونن اتم حوارياتن نبياتن نتا اصنافاويت زخونت محبر ناي كريستوس نتا عالم لخاويت ادماساويت زخونت محبر ناي كريستوس توهابيوم عينتم تخفيتو نوح زطمتون نوح زريون نتا ناي كريستوس محبر زملسو نعاء زحلويم كاب حما كاب منافقنت كاب جيغا زخون مهروتاتن سنة مقباراتن زحلويم إنا رأيو إنا مهارو إنا قصصو الناس تخاخلهم زخدو مالتي سلازي حالا نقر أب قولسي معرف 4 قصر 10 حالا كم زبلنا يكزي أبيرك قال الله يسطوس زبهال يسوسون نمنقس أملاح مسايد زقلقلو نمصنعون زخون نزلو سب قزرت إزياتهم تراي يومي حزوم انتهي بلالو أولوس يسطوس زبهال يسوسن نمنقس أملاح مسايد زقلقلو نمنقس أملاح نمنتهينا نقلقل زلنا منقس أملاح ولاس منقسنا ولاس منقسي بحلفزهم أب أوروبا أو أمريكا زلنا كريستيانات نابزي محبركم قصنا خينيس أري كنت انقاق يقبعناي اتا ناي كريستوس محبر مزي ناي زمدري زلا محبرات ايتو تحاواوسنيا مسام منم زراخم نقر يبلان صاوعيتا ناي سبايو وانا سمياويو وانا اكزيابيريو سب ايكونن ناي سب ايكونتن سلازي يسطوس كومودما بعل باولوس مسؤول زنبرو كلاتهم نمنقس أملاخ مساي زغلغلو نمنقس أملاخ إذا سب أيزي أب قولسي يزلو ناي قولسي أغلغاليو انت خونا قد كغلغل انكلو قد نمنقس أملاخ يزغلغل سلازي نمصننا عجزي أبيك انكو انتدعا دلينا نمنقس أملاخ كنغلغل ألنا مالت نمنقس أملاخ انتر اغلغلنا دمخاني املاح يحقوسلنا تازلنا يا لوكال تشرش دمخا تعب مال سلازي منقست املاح ماكل زغبره هيوت كنبر كنجمر انكلنا اتا زلنا يا بيت كريستيان نسا نعابيتن مغزاتا دمخان ودمخان غزاتا رستا الناسبحتنا تخي بمدريكم كل زاربكم زلخ انتي دقا نفسات انا توسخوان انا بزحوان يمزخدو اتا اب غبرهاولات زنبرت ناي كريستوس محبر تمهر نيرا تمرت هاورات تصلي نيرا تحبر نيرا تقرص دمها نيرا نفسات دما اتصبح ابتا محبر يوسخو نبرو اب بزحات سبات دمها عدل نبرم بزحات سبات دمها يفرحوهم نبرو إلنان سلازي مجزعتا ناسبحي خير كاب كهنات كي ترفو بوزحات نمنت تعزيزهم يبلنا مسحبكم سلازي يسوس كمزي يقبر نيرو تا أنا زلخوا بيت كريستيان تا نسخا زلخا يا بيت كريستيان كمزي تقبر يقبع كمزي نقبر يقبعنا يسوس يمهر يسبخ يفوس دمخا نيرو سلس نقر بحانا نقر يخون نيرو يسوس يمهر كتمهر عليك كتسبخ عليك كتفوس دمها قالك أتوكرها أفوس تراي يكون أتوكرها أبسبك تراي يكون أتوكرها أم مهار تراي يكون انتي رأى إذا باكج إذا زت أمرك هونال تمهر تسبخ تفوس إذا أنت زي تقبر حالياتها بيت كريستيان نسا بيت كريستيان نختبلا ختسقبك That's why ناب محبركم قلتنا كين سري كنت انك علنا زبل زلخ نحنا ناي سماينا من قصنا كاب سماي أملاخنا قويتنا كاب سماي نحن نتأكب تبعين لا تأكبنا سبات أيكوننا
ክርስቶስ ቃሉን መንፈስ ቅዱስን ደምና እግዚአብሔር አምላክና ክርስቶስ ኢየሱስን ዘአከበና ጽውሪያት ንጹሃት ጽባሕ ንጎ ነዛ ምድሪ እንወርስ እግዚአብሔር ወረስቱ ንክርስቶስ መዋርስቱ እንኸውን ተስፋ ዝሓዝና ኣዝና ዝተባረኽና ህዝቢና ፍሉይ ህዝቢ ፍሉይ ኣኼባ ፍሉይ ማሕበር ስለዚ እቲ ማሕበር ይሰብኽ ካብ ቃል እግዚአብሔር ይምህር ካብ ቃል እግዚአብሔር ይፍውስ ብስም እግዚአብሔር ኢየሱስ ካብኡን ነጆ መንግስት አምላክ ቀሪባላሞ ተናስዑ እናበለ ክሰብኽ ጀመረ ብለና ማቴዎስ ምዕራፍ 4 ቁጥር 17 ማቴዎስ ምዕራፍ 7 ምዕራፍ 9 ቁጥር 35 ድማ ኸኣኒ ኢየሱስ ኣብ ኩሉ ከተማታት ኣብ ኩሉ ዓድታት ኣብ ቤት ጸሎቱም እናመሃረ ሓዝዎ ኣብ ኩሉ ከተማታት ኣብ ኩሉ ዓድታት ኣብ ቤት ጸሎቱም እናመሃረ ወንጌል መንግስት እናሰበኸ كل حمام دمسن النحوي يزور نبل ازيو ايتا لمنقص املاح مأكل زقبلت محبر تنبر ازيات قبل اب كتماتات اب كل كتماتات زلوا اب كل عدتات زلوا اب بيت صلوت يصليو وانجل منقص املاح يسبكو لكل حمام من دمها يحويو يمهرون يا بين املاح زتمسكنيو ስለዚህ كتمهر ካብ እግዚአብሔር ብርሃን ክትረክብ ግጽዕር አለ كتمهر ብርሃን ካብ እግዚአብሔር ብርሃን ካን ሐቅኻን ለአኽ ንሳተን ይምርሐኒ ናብ መንግሥትኻ ናብ ቅዱስ መቅደስካ ድማ የእትዋኒ ከም ዝበለ ዳዊት ባሪያ እግዚአብሔር አምላኽ ብርሃን ክትምህር ተራኹንካ ብርሃን ክህልወካ ብብርሃን እግዚአብሔር ኢኻ ትምህር ብብርሃንካ ብርሃን ንርእለና ተባሂሉ ተጻሒፉሎ ببرهان እግዚአብሔር ተአውጭ ኻዘለ ብርሃን ቡይኻ ብርሃን ትረክብ ኣብ ቃል እግዚአብሔር ብርሃን ትረክብ ኣብ ልብኻ ዘአተወ ብርሃን ካብ ቃል እግዚአብሔር ብርሃን እዩ ዘርኤካ ማለት ስለዚህ ንኽትምህር ብርሃን እግዚአብሔር አምላኽ የድሌካ ንኽትሰብኽ ድማ ኃይል እግዚአብሔር አምላኽ የድሌካ ግብር ንኽትገብር ግብረ አምላኽ ንኽትገብር ድማ ኃይል እግዚአብሔር አምላኽ የድሌካ ማለት ስለዚህ ንኽትፈውስ حيل እግዚአብሔር አምላኽ የድሌካ ንኽትገብር حيل እግዚአብሔር አምላኽ የድሌካ አምላኽ ተመስገን ስለዚህ መንግስት እግዚአብሔር አምላኽ ክንነብር ክንጀምር እንከለና ግዛአትና እንዳሰፍሐ ይዝኸይድለኩም ማለት ዝድሕኑ ነፍሳት እግዚአብሔር ዝበና እቶም መኒው በተሐቀኛ ዝኾነት መንገድ ዘርኤና ኢሎም ብውሽጦም ዝሳቀዩ ሰባት አባና ብርሃንም ዝርዩ ከምቲ ጽሑፍ ዝብለና برهانكم عبكل يبرح كم زبلنا برهاننا يبرح كما بسلمات زلون مخاني عبكرن زلا كتما كتسور زيت خيل أو مخلو يتبرهان زغن حمم ماني أملاخ نتبرهان أو وش أم يبرهان لهم كدحنون كناس حن نمنقص أملاخ كسنبرن دبخا يخونوا مالي جابر أملاخ سمسكنيو سلازي نقص كنقص رايك وننزل البروخات خواتي نقص نعمة رأيهم لو بغى أبز حج زلنا يا زمن دمها منقصات رأيهم منقصتهم كسف حفحيهم ددليو ها منقصتهم كسف حفعو زيناتهم مرد خقوبتو ناتيو إلهم بحيلهم نتستوت هزبي خقوبتيهم زتنسو منقصهم يو نقص كوميو أملاها دمها لكعهم يو نتم أب زمدر زلوا نتم أب عالم زلوا نتم بسألمات زم حدر زلوا أمرقم تشميمهم بحماء من قدي زملالسو زلوا سبات نعاتهم كان حنوم يدليك زعابير بإيد كان مالك بإيد ملأخ هيكونن نقرن لي وتذكروا وإخم زاد حنير وتزخون ملأخ نقرن لي واسم مدحنو ملأخ كنت قليس اللو كان حنا كازغر بيتروس زبحال أبيه بيت تبحال أبتي فحقي قرابتي زبحال سمعون أفت جمجم ربع أفت جمجم بحري زلا بيتو أقول له نسو قال هوت كده ركاي صوعي أمصاي قال هوت أباي زل قال هوت أبا خيزل أما الآخر يكون انزل سلازي نعنا يزبل ناقزي أبي نعنا يتصبين ناقزي أبي نحنا نبقى أملاخ نتقرع السوخان عنا يتصبين ناي أملاخ ناي أملاخ مسفر هبتو كله هي بالنايك زعبير كله
بخريستوس يسوس يبناي سلازي كتقاملون كي تتقاملون ناتكان نايتا بيت كريستيان قدي مالك سلازي نقوس كسفح في عز دلي نقوس كون ترى يكون دلي نقوس نقصات كوني دلي بقربا تاريخ حدا 56 عمت تملس لنا ترارينا هاو زايد عمتات كينا ندحرينا اب اثيوبيا نقوس هايله سلاسي زبال نيرو እንዳይሉ ርዕሱ ድጽዋ ዓኒሩ ንጉስ ሃይለ ስላሴ ዘነጉስ ነገሳት ክባሃል ድል ነበር ናይ ንጉሳት ንጉስ ክባሃል ድል ነበር ስለዚህ እቶም ታበተ ክርስቲያን ፍቃድ እግዚአብሔር አምላክ እናገበረት እቶም ክርስቲያናት ማዕከል ዝገበረ መንግስት አምላክ ማዕከል ዝገበረ ህይወት እናነበሩ እንከለው እንተራ ተአኪቦም እታ ቤተ ክርስቲያን አብቲ ከተማ ንዘሎ ናይ ጸልማት ገዛኢ ክትቋጻጸርን ነቲ ገዛኢ ተቋጻጺልዎ ዘሎ ሰባትን ከትልቅቆም ትኽእልያ እታ ሐቀኛ ሐዋርያ ወላ ተዘሪኺብካዮም እታ ሐቀኛ ቤተ ክርስቲያን ግን በዛን ዝብለካ ዘለኹ ቃል እንተራአኺድካ ክትረኸባ ትኽእል ኢኻ መንግስት አምላክ ማዕከል ዝገበረ ህይወት ዝነብሩ ክርስቲያናት እንተራሃሊኹም አብቲ ዘለኹም ከተማ ንስኻትኩም ክንድቲ አብታ ሐዋርያ ዘሎ ጸጋ አለኩም አብታ መንግስቲ አብታ ቤተ ክርስቲያን አምላክ ንዝአሰርናያ ክንአስር ንዝፈትሐናያ ክንፈትሕ ነታ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ስልጣን ሂብዋይ ስለዚህ ተታት ሰማሚዕና መንግስት አምላክ ማዕከል ዝገበረ ህይወት ክንነብር ነቢርና እንተራ አመጺና አምላክ መሳና ይሰምር ነቲ አብቲ ከተማ ዘሎ ቴሪቶሪያል ስፕሪት መንፈስ ገዛኢ ከተውድቆን ክትስዕሮን ትኽእልያታ ቤተ ክርስቲያን ሐዋርያ ጳውሎስ አብ ኤፌሶን ምስአተወ ነቲ አብ ኤፌሶን ዝነበረ ቴሪቶሪያል ስፕሪት ነቲ ገዛኢ መንፈስ በዲያና ጣዖት በአርጤምስ ጣዖት ዝምለኽ ዝነበረ መንፈስ አውዲቆ ሲዒርዎ ጳውሎስ ሲዒሩ አብ ኤፌሶን ብዙሓት ነብሳት ዲሒኖ አብኡ ምስ አራዊት እንዳተቃለሰ ከም ግእዚ ምስ አራዊት ይቃለስ ኣለኹ ኢሉ እንዳተቃለሰ ንአርጤምስ አውዲቅዋ ካብቶም ሽዑኡ ዝነበሩ ወንደር ዝበሃሉ ሸውዓተ አዝዮም ዝፍለጡ ብናይ ቅርጺ አሰራርሓት መቅደስ በልዎ በቲ አፍቲ መንፈሳዊ ዓለም እንተበልኩም ከአኒ ገዛኢ ዝነበረ አውዲቅዎ ብዙሓት ጠንቆልቲ መጽሓፍቶም እናንደዱ አብ እግሪ ሐዋርያ ጳውሎስ የምጽኦ ነይሮም ዋግኡ ድማ ከአኒ አዝዩ መዓት ገናዝብ ስጋዕ ዝኸውን ኮይኑ እዚ ሃበይ መጺ ተራእልኩምኒ ጳውሎስ እቲ ጅግና ባርያ ናይ ክርስቶስ ኢየሱስ ማዕከል ዝገበረ መንግስት አምላክ ይነብር ስለ ዝነበረ ነቲ አብቲ ኤፌሶን ዝነበረ ገዛኢ መንፈስ ሲዒሩ አውዲቅዎ ብዙሓት ሰባት ሲሒቡ አብ ቤት ትምህርቲ ቄራኔዎስ ድማ ከአኒ ንሰለስተ ዓመት ሙሉእ ከይተኸልከለ ኩሉ ምኽሪ እግዚአብሔር አምላክ ንሰብ ኤፌሶን ምሂርዎ ማዕከል መናገዲ ናይ ኩሉ ትምህርቲ ገይርዋ ነቲ ብኡ ዝሰርሕ ዝነበረ ገዛኢ መንፈስ ሲዒርዎ ስለዚ እዚ ክንነብር እግዚአብሔር አምላክ ዝደልየና ዘሎ ራእይና ከነስፍሑ ኣለና መንፈስ ገዛኢ ክንቋጻጸሮ ኣለና በሓደ ሕብረት ኣብ ቤተ ክርስቲያን በሓንድነት ብጽድቂ ብቅድስና እንተደኣ ደው ኢላ መንፈስ ገዛኢ ከተውድቆ ትኽእል ያብለኩም ኣለኹ ስለምንታይ እዮም ዘይድሕኑ ዘለዉ ከባቢኻ ዘለዉ ክርስቲያናት ሰባት ዋይ ዘይድሕኑ ዘለዉ ዋይ ፍቓድ ኣምላኽ ዘይስልጥን ዘሎ በኣኻን በኣይ እንተራእልካ ግን መንግስቲ ኣምላኽ ማእከል ዝገበረ ህይወት ስለ ዘይንነብር እዩ ናይ ሎሚ ቤተ ክርስቲያን ራእያ ነዊሕ ኣይኮነን ክነግረኩም ራእይ ይብላን
نحن هدا خدافع نحن هدا ختصحب نحن هدا خيتجازع سخا كاباي تبلس سخا كاباي تحيش زي تبل نزرعياتو تصقا كتقبل دنن زي تبل كارنر زملؤوا بيت كريستيان سلازخونت منقص أملاح زرد أسب يلن صراحة زي أبير أملاح يسرح زلخ الصحة ويزبل يلن أكن نعو تحجزه أكن نعا تحجزه نعا ختصارره نعو ختصارره جيزة عريبك جيزة عريبو كيدو توديو تتقليلو بتخا سيد عندما خاني بجملة نابسي ألو وردمان بجملة نابش إنك أتوردمان بجملة ناب محنقت ناب بحري ناب بابور ناب حوقتو صاحا تاي أتي أبيت كريستيان زلو أسايمنتها ذهبك صلاي نعو تكبر صراحة لا عيل دويل أب حدا قانين سلسة معلت خلطة معلت تكبر حدا قانين منفس قضاء مقلفه حدا سغانين نحدا قانين حيخ تبلا سلام من تاي ملسي مأكل من قصة أملاح سقبره هو تسليتنا برتراي بعد باولوس قنا كم زيلو باولوس قن كاب كبابي وحليفو كابتي أبتو زنبرو حليفو سي نرومي أبرومي زنبرو قدسان كم زيلو صحيف اللهم تزاريب اللهم با نتوم أب كلاي قرنطوس زنبرو كريستيانا نتوم كارنار سو قرنطوس كارنار قال أملاح زيفلتو قال أملاح زيفلتو كريستوس أواتهم زلو زيفلتو نباولوس ككاراغورو أب ناي أبلوس ناي بيتروس ناي كيفا ناي يوسوس كبلو زوعلو نعاتهم تايلو مسيلكم نحنا قنايلو كان فقدي 10 سلسين ببالهم نعرف 10 حازو أستنتنو قبروا دما نحنا قنا أنا بخاتكم كساع نركب كوا بيت أملاح ذهبنا درت ملكع مسفر أمنت مسفر مبر بزي لك عين مكحني نايلو نبخاتكم كم زي بس احنا بعلاتنا انبزا عين ما تأثرني نايلو رايوه عين ما تأثرني كم باولوس عين زعرن سرحن يلن قن من متطار يقولوا نس غيري يبل سرحي يبل بوانجيل كريستوس سيلكم كسعنا بخاتكم وكابس احنا لنا كسعنا بخاتكم كابي تبقيسو مسيلكم كاب أنصوك يا تبقيسو رأيوه كله كاب معرف 10 تخلتين معرف 10 سلسة قبرها ولا تبقيسكم سقع معرف 20 شدشن قبرها ولا أولوس كترهبو يو كسعنا بخاتكم كابس إحنا لنا يلو بس أما خلوت بزي عقن عين مكحني نايلو بس أما خلوت عين مكحنا لو بقد بس أما خلوت يخات مكح توعد خلوت قبرو يخات كتنية توعد نات كابيلو نات كبيلو نات يابلو أبا خوزلو أبو زلو خرصوص حرر يكون نسو يكون انتو هايبنا أولوس قل بس أما خلوت هاي مكحن بس أما خلوت بزي عقل هاي مكحنينا أمو أمنتكم إن عبيت مسكرة قنا كما عقمنا نموسخ أباهاتكم كما نعبي تسفال لنا قنا عبوهم من بأمنات هاي تعبينهم يلو هاي توسغونيهم قالوا وعيهم أبتهم قالوا زدالو سبخ آتينا خين مكحسينو زياد اللي يزلخوان عبتهم قالوا زدالو سبخ أتهم قالوا زقبرو سبخ آتينا كين مكحسي أبتخينيوكم زلو هاجر وانجيل كتسبخينا هايلو أبت زي تتحسسه زي تبصحه وانجيل زي فلتو كريستوس زي فلتو زي رأي وسبات أبتخينيوكم زلو عد غينا وانجيل كتسبخينا كم رأت كبرتوا هلو أو وانجيل تسبكون سخا خولا لك نبلو علالنا تال نتو تسبكو سب نتو قويتا زرغة سب كتمقا قلوتو علالا كم سقا قوزي كتمقا قلوتو علالا كمقلا كايقن اكزابير مودا كمقلا ني اكزابير مودا نعسيا يبلون اكزابير محمد كاب اف بلحي انت دحر حركة نرأسها قدك كايلو قالو اف بلحي
تي ناي بولي كيدان أملاخ نصوت ني حدش كيدان أملاخ زبالة حوي إجزابي أبتي خينيوكم زلا هاجر وانجيل كنسبخين له أبيت منفساون مساهم كن ندافع عنه وعلينا بلال تاي قدسنا مساهم ندافع من سلام تاي ندافع مساهم بسيلكم إيتي إجزابي زنقول الأنبر إيتي رؤوس زنق دا يكونن تفتين زوات سملكم بك إن ده كانوا خون إجزابي بس نعدوني سلازي تزمكح بإجزابي أي مكح إتزناد بأملاخ أي ناد إنتوا نرقصوا زنيد نرقصوا حوارات بقولوني نبي بقولون قبل زوعل نبي تريل كاي حوارات تريل كاي خرفة قبل زوعل زابرين عادكي ناتي نادا متعب سلك قبض زغن نادا تنادك وانا عاسي متعب سلك نشعو حف كبلكاي نشعو صبوخ سمعكاي انت حرايكم كونتي اي ولا حنتي عدي بتصح ناي قويتا كن عدي بتصح املاح زنو ريتنا عيد الوصب لك اغزابير يتحوز ولعه بتحوز حلفوس اغزابير صاي يكون اغزابير بتحوز حلفو سلازي حسر تراخين عنچيتن تراخين ها سعرن تراخينو تحوه بلعين ورقن تراخين برون تراخين كبرم تراخين ግን خلي حوت سلازي زفتنو اغزابير زين دكا اغزابير አይኮነን መምህርን ደካምበር ተማሃራይ ንውደኒ መምህርት ናዲ ድካይኻ ሓፍ ክትብል ዘለካ እምበር ተማሃራይ ከማኻ ተማሃራይ ንኢድካ ተተናኣድካ እትናኣዳሲ ብዙሕ ሰጉመካ ይከ ስለዚ ብሩሃት ሕዋት ኣብቲ ዘመን ዮሐንስ መጥመቕ ዝነበረሉ ጊዜ ኢየሱስ ተንሲ መንግስት አምላክ ነጊሩ መንግስት አምላክ ተኮር ዝገበረ ህይወት ይነብር ስለዝነበረ ነቲ መንግስት አምላክ ገልጻ ተንሲ በዘመነ ዮሐንስ መጥመቅ ክሳዕለው መንግስት ሰማያት በኃይል ትደፋአላይ መንግስት አምላክ ሲ በኃይል ትደፋአላ ምስራዊት አላ አይኮነን እግዚአብሔር ጥራይ ሙሱ ዘሎ ጎይታ በይኑ ትደፋአላ دفعات ما بحيلي يزارفوا اللوي حازي دفعات زبها للو زارفوا اللو زلكا زبزبوز اللو زنبركا زطفوا اللو سغيل صلاز عزبكا سيلو صلاز عزبك خي مسلك نايت مال حيلي لو مخ خي ترخبي تخليخي نايت مال حيلها لومي كي ترخبو تخليخي كم سيمسوم رسات قريص خون خيل دفاق نفسي بحيلي نقدمت قسقسي خمزبل نفسها بحيلي نقدمت قسقس الله نقدمت خيد الله منفسه بروجرس كله وكاله من قص عملاق در انبيركا ندا قول على عخا ندا عنببكا ندا سفحها كمرومادي ندا غزاخا اخا تخي سفحاتك ندا نوحي تخي كبابي خنا تغزا دا تقاطاطركا اخا تخي سلازي منقص عمله بحيل تدفعل كدفع كلاس إلى خمزي لا يكون تدفع بحيل منفس قدسن بمنفس قدسنان بحيل تدفع دفعاتك انت يقبروا سؤالوا اي سؤال وانا بحيل يزارفوا قنت سعرهم سألاي كم واحد دريخون تمسه بتتنفاس يسقوك سقوا بتعوش تخاذلنا እግዚአብሔር ኃይል ስለዚህ እታ መንግስቲ ክደፍእ ከላሲ እቶም ናይ ጸልማት መንግስቲ ድማኻ ስቕ ኢላ አይሪዋን ግብረ መልሲ ይገብሩዮም እንተኾነ ግን ክርስቶስ ሰዒሪ ኣብ ዝሰዓረ ነገር ኢና ንሕና ተሰሊፍና ዘለና ስለዚህ ብጎይታን ብጽናዓት ኃይሉን
برتعنا دولة أما بيت كريستيان بروخات حواتي هواريا باولوس لبيت كريستيان أما مصحف إفسون بخمسة عينة ملك عجير قلي سؤال كلاي معرف بيت مقدس كم هنسا مسيلوال أب سالساي معرف كم سجانا كريستوس غير مسيلوال أبرا معي معرف دما كم أكل ناي كريستوس غير قلي سؤال أما معرف حموش دما كم مرعت ناي كريستوس غير مسيلوال أما معرف شدش تجن كم سراويت ناي كريستوس يمسيلوال أما كم أمن ناي كريستوس يسوس عقيتاي كونكا بسأجا دلدلكا فقاد أملاخ تكبرن كتفتس منسي تدالي غاد الله تدالي غاد الله أموك جابر أملاخ بعين بأخان تخبرن كم سراويت أملاخ دماغ أني أبكر مجابر أملاخ تعاتقنا دوك نبلسي أتي صنوع عرتات صلاة زفرس أصوار تعاتقو بسقا كوان مالا لسن تخونا كم سقا قنك نبراي قبانا أصوارنا صنوع عرتات صلاة نمفراس ملو كوتاوين بر سقاوي كونا سلازم بسقا أنت نبرنا بسقا ينواقعنينا قلسنا بسلقنتاتن سلطاناتن جزاء سلماتن مس منافس كاين دا ألمبر مسقا ندبنا يكون كمو مخان فليتكا منقست እግዚአብሔር أملاخ نمنبارن بسقا بقدم እግዚአብሔር أملاخ دما خا دويلكا بسقاها صدق እግዚአብሔር أملاخ كتكبر እግዚአብሔር يصبيكان سقاهم قدوس نأملاخ باه زبل مسوعات كيركم كتقربوا بمحرة أملاخ من تمعنا أنا ونبوغني نزل سبكة تسمع ذلو بمحرة أملاخ كم أقل قال لنا كريستوس كوينه يمعنوكم من سواعكم من الله እግዚአብሔር نابز منفسه سلف زي اتونان يأتي دماغ أب بسقاي يملأنان سقا دما يبزحلنا እግዚአብሔር يبارككم من يحلهم أبز مص اترابعي تحمشاي كفال حزلكم سقا عز مص أبزلهم وانا እግዚአብሔር أملاخ سلام مسخاتكم يخون سلام كده